عزاد الصابون شوش لا عزلنا في هذه الحياة على شخصية القائد أبو الذي بدوره حول سجنه إلى المنارة يهتدي بها كل الشعوب الطواقة. أمير دماغ قرآن دانا مها قرآن همي كستزانه مهك بيروزة لتفكير آزادی لیدا شبركو روشا حجري قرآن وحمي روشن قرآن شهيد المال مبير فينا سيدا في شخص هذا الحقيق قرار دا همي شهيد تفكير آزادی مبير فينا وبجناقا لبر همري وان دطاوينا عارف تمام قلمي هجا وكان دزانن بيسكو چار سال پیشی بون که 25 سالان ریورا بو تو ایمرالیه دا گردیه لی اما 2 سال درواز کنه حتی نها هجری دکا پرگران هجری دکا وحشی لسر ریورا بو ته بردوام کرن ام هر کس نزانن و افترجید نکنه دولتا ترک بکنه همی هزین هم بلوگر این گو ایرو لسر
ام جارکتی شبه تشریدی را بشن ایدی بسه بو تشرید آرتا دم هاتیه بو ریبرا بو فیزیکی آزاد ببین ام هر کسک دزانن دم بو بو ریبرا بو گردیه لریبرا بو بود از آزادم شبر بو دولت ترک و همی هزن نبتاوی نکنین ریبرا بو بیرن سر خدا بو آمند خازن ریبرا بو ایبراهی که مکتب فلسفه و فکر آزادی در خسته هوله و کم دزانن ریبرا بو ایبراهی بیر بگوارند نبستانه که بو همین روشنات نافیجه پیدا بگیره او پاراز نبین بو ریبرا بو در خستن ایرو دنیا عالم لسر وانا پیوستی خواهی بوده را دبینه حاضرتی خواهی که او لسر دمشه لی حتی نهاشی هم دبینن اف هیزن هگومونی اف هیزن فاشیست حتی نها دهلن گوره برابو دوردا اسیر ببینه لی چاره کردی هم دبیشن اگر